او تاں میں ایویں ݙساں دل باغ باغ تھی ویسی۔ کیا؟ اللہ فرمیندے، اڳے نیکی دے بدلے اچ ثواب سنگل ہوندا، اڄ پیکج میں لا ݙتے رمضان اچ، نیکی دے بدلے اچ ثواب میں اللہ ڈبل ݙیساں۔ جیڑھا رمضان اچ عمرہ کریسی، اوکوں حج دا ثواب ݙیساں۔ نبی سئیں فرمائے، جئیں رمضان اچ عمرہ کیتے، ایویں سمجھو بندے میں محمد رسول اللہ دے کٹھے حج کیتے، میݙے کٹھے حج کیتے۔ کتنی وݙی بات۔ نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے، جیڑھا بندہ نفل پڑھدا پئے اوکوں ثواب سنتیں دا، جیڑھا سنت پڑھدا پئے اوکوں ثواب فرضیں دا، جیڑھا ہک فرض پڑھدا پئے اوکوں ثواب 70 فرضیں دا۔ پیکج لڳا پئے، پیکج۔ موبائل دے پیکج ہتھ چوں نسے ونڄاݨے دے۔ اللہ نے جیڑھا ساݙی بخشش دا پیکج لائے، اوکوں کیوں بھلائی ودے ہیں؟ اے چھیویں خصوصیت ہے کہ ایندے اندر ہر نیکی دا جیڑھا بدلہ ہے، او زیادہ ہے، ٻہوں زیادہ ہے۔ لہذا ایں مہینے دی ساکوں قدر کرݨی چاہیدی ہے۔ تھوڑے تاں ݙینہہ ہن بھائیو، تھوڑے تاں ݙینہہ ہن۔ کوئی بات نہیں، کوئی بات نہیں، ذرا اپݨے معاملات ہک پاسے کر کے اللہ نال، اللہ دے رسول نال پیار کرݨ دا اور انہاں دے قریب ہووݨ دا بہترین طریقہ ہے کہ ساکوں رمضان دی قدر کرݨی چاہیدی ہے۔